تو گائز السلام علیکم، میرا نام ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل آپ کا ولاگر۔ تو گائز اڄ ساݙے سارے سوتر مل تے اساں ویندے پئے سے بازاری دے ہوٹل دے کڑھائی کھاوݨ۔ سب توں پہلے اساں نعمان کول آئے ہاں، او ٻیٹھا ہئی ڈھانڈے ݙوندا ٹیکنالوجیاں دے نال۔ تے اساں ول اتھوں کراں نعمان کوں گھن تے تے ویندے پئے ہاں مدنی کوں گھنݨ۔ تے انہاں کوں گھن تے تے شاہد کوں وی گھن تے تے ہݨ ویندے پئے سدھا کڑھائی کھاوݨ۔ تو گائز اڳوں ویندے پئن میݙا بھرا تے مدنی، انہاں دی تہاکوں صورت شکل ݙکھینداں۔ تو چلو چلیں۔ تو گائز او نال پہنچ آئن، اے ٻیٹھن تھئے ملک سلیمان تے مدنی، انہاں دی دیدار کر گھدے وے، ہݨ سدھا چوتھا گیٹ لینے بنگلے دے۔ تو گائز بنگلے دے پہنچے ہیں تے ٻیٹھے ہن ہک میرے سوتر تے باقی ٻیٹھا ہئی میݙا ݙوجھا فین۔ تو گائز اے ݙو کڑھائی مکاوندے پئن تے ول اساں سدھا آپ تے پنجواں گیٹ لا تے تے ہوٹل دے پہنچ ڳئے ہاسے۔ تو گائز اتھوں کراں ول آ تے ݙٹھے سے تاں بڑا ہی ہوٹل بیوٹیفل تے بابا رزاق ہوٹل ہے، بازاری دا ہی ساݙا اتھوں کراں بنگلے the famous hotel ہے۔ اساں جلدی جلدی چوتھا گیٹ لا تے آپ تاں اندر ونڄ تے جا مل گھدوسے۔ تے اتھاں ݙٹھوسے تاں یو پی ایس تاں لائٹ تاں ونڄے پئی، کوئی فکر ہی کائنی۔ تو گائز آرڈر دا مار ݙتے سے 1.5 کلو کڑھائی، لیکن آکھے نے کوئے نہ، پر سدھا 2 کلو کڑھائی the order ݙے ݙتے سے۔ چار پنج بندے ہیں تے 2 کلو کڑھائی ایویں تنیسوں۔ تو گائز رائتہ آ ڳیا تے ول گوشت وی آ ڳئے، ساݙے تاں ایویں لالو وائن کھڑے۔ تو گائز ول ایویں سدھا کڑھائی آ ڳئی ہے ادھا کلو تے اے ݙو ایویں کم کوں جت ڳئے۔ تو گائز ول ساݙی وی کڑھائی آ ڳئی پورا 1.5 کلو۔ اساں ول ایویں کھاوݨ لڳے تے ول ݙٹھوسے نا، 1 کلو دا ایویں منٹ مکا چھوڑوسے، ٻیا 1 کلو آئی ایویں ول اوکوں وی تن گھتوسے۔ ول آ ڳئی بوتل، بوتل کوں ذریعے ہک رگڑا ݙتوسے ٹکا دا۔ میں تاں سب توں بوتل دا شوقین ہاں، جلدی جلدی بوتل کوں پہلے رگڑا ݙے تے ول او کڑھائی کوں ختم کر ݙتے سے۔ بس ہک ݙندیلیاں شندیلیاں مار تے ول ٻاہر آیا تے مدنی سیٹھ مزے لائی ٻیٹھا ہئی، گھٹویندا ٻیٹھا ہئی، مزے اے چیندا ٻیٹھا ہئی، اساں بس ݙیہدے ٻیٹھے ہاسے۔ او گھٹوا تے ول سدھا پنجواں بل بھر تے، بل آ ڳیا 4000 تے ول کیا ہئی، 4000 کیا قیمت ہئی ساݙے سئیں سرائیکیاں واسطے۔ 4000 بھرݨ توں بعد سدھا ول گھر دی طرف ویندے پئے سے۔ تے اڄ دا ولاگ کریندے پئے اینڈ۔ اڄ کڑھائی بڑی مزیدار ہئی۔ اوکے، خدا حافظ۔